شنو ما غروسو مودو لي بوينت على مش على كل فريم ورك معين. المهم جي بي ا يو جي بي جي اس اف نحن نبدا كيسا على بارتي يو جي بي وهي كي تجي تشوف لا بارتي يو جي بي سي لو كور دو جافا انتربرايز اديشن سي لا سبيسيفيكاسيون سنترال الميتي نتاعها. بعد لا بارتي جي بي ا كي توش ان بو لا بيرسيستانس دوني او بارتي بيرسيستانس دوني دونك هكا ولا هكا بور فير سو سي حاجه تبي سيرفر دابليكاسيون نجي لهنا للسيرفر عندكم اكليبس جافا البيرسبكتيف عندكم لهنا الانجلي سيرفر سي بون مي نمشي لي زوتي ناخذ سيرفر هذا نعمل له كوبي الفيرسيون باش نستعملها وايت فلاي 9 مي كيما قلت لكم ثم حتى 10 توا يدوس 10 مازال في بالي بليز ما خرجتش دونك انا مش اعطيني كونسيبت انوتاسيون البرانسيب تاعها وانك ثم كود ايف انوتيشن بريزنت فهمتك شنو تحكي على كل هذيك ايف دين ماشي سينو سافا البرانسيب هنا موجود التارجت بون ريتنشن هذيك حكي دونك هنا وايد فلاي حيت جوست في دوسي بلو يعني بون بلاسمون خير وما تكستريل ايسي Le serveur d'application Whitefly, c'est un serveur d'application open source. Hein? Donc, où implémenté en Java, bien sûr. Je n'ai pas le rôle. Mais, on a dit que les serveurs sont les serveurs HTTP, serveurs web, serveurs d'application. On a trois exemples. On a plusieurs serveurs d'objets, serveurs d'HTTP. On a trois concepts de Maroufi. Machine sans web. Donc, on a serveur HTTP, gros serveur HTTP, je m'en Apache, HTTPD, HTTPD, HTTP Daemon, donc Apache. Donc, on est le TI, c'est un serveur HTTP. Je suis où le serveur HTTP? Où est le serveur HTTP? Où est le protocole HTTP? C'est un serveur qui gère le protocole HTTP côté serveur. Où est le client, bien sûr, que serveur. Donc, où est le message HTTP? Les headers HTTP. Et autre choix, il y a plus que ça. Il y a les sessions HTTP. Donc il implémente la spécification HTTP 1. Ça fait encore HTTP 2. Mais bon, il implémente la spécification HTTP 1. Je coule tout rad. Mais je coule tout HTML. JavaScript, contenu web, c'est pas son problème. D'ailleurs, le web Haja ou l'HTTP Haja. Mais c'est vrai que c'est neuf contexte. Hein. Mais. Je m'en tape un serveur HTTP, je coule tout le protocole HTTP. Ma foi. On a des notions autre. Un serveur web, c'est plus qu'un serveur HTTP. Un serveur web, il y a tout le web. Le web chinois, c'est une application qui tourne sur quoi? Sur Internet. Ma foi. Donc, il dépasse une notion de le protocole 404 de la chenille à 500. Il dépasse ça. Un serveur web, il est conscient du web. Donc, il peut servir du contenu, du HTML, du JavaScript. Il n'est pas conscient du HTML, du JavaScript, ça c'est du texte au bar, le client au William rendu. Mais un serveur web, ça veut dire que c'est un serveur HTTP plus une petite passerelle. Qui veut dire que c'est un serveur HTTP. Un serveur HTTP. C'est pas un fichier, oui. C'est un fichier, c'est un fichier. On est un navigateur. Et c'est un navigateur qui marque le même HTTP. On a la partie URL, c'est ça? L'URL, c'est une information. Slash, HAL, slash, HAL, slash. Celui qui est une chaîne de caractère, l'URL, c'est le serveur. Mais quand le serveur va essayer de translater le chemin de HAL à l'arrière, on a reconnaissance fichier. C'est-à-dire qu'on a un fichier statique, on est un peu aussi. On va à la solution. C'est un contenu, pas un fichier, c'est un contenu quand même. Je réponds à HTTP, d'accord. Mais quand même, ce n'est pas le rôle de l'artiste, c'est un activité. Ce n'est pas le rôle d'un serveur HTTP. C'est le rôle d'un serveur web. Allez, un serveur web, c'est un serveur HTTP plus des scripts qu'on appelle CGI. Comment on nettoie l'interface, c'est un script CGI. Là, je vais au Linux. Parce que là, c'est bien un serveur HTTPD. HTTPD est un gagnant en page, ça va. HTTP Daemon, c'est un service. Ou script, le script, donc script, le chakra, fichier HTTP, ou le chakra, je vais mettre HTTP pour le rajouter en réponse. Faux. Donc, quand on a un serveur web, c'est un serveur HTTP plus normalement CGI.
Et si j'ai un jour, tu vois pas quelqu'un, on va pas le laisser, dans le monde, on va te laisser, c'est quoi, le secteur du Linux, là. Mais quelqu'un, je ne veux pas que tu arrives, mais là, on a fait HC. Les scripts, tellement sont des scripts qui ne sont pas adaptés les web. Deux. Ça vous fait passer le jeu. Est-ce que vous avez un peu de temps à dire que vous avez un peu de temps? Mais on a un cadre spécifique de web. Un langage bien spécifique de web. On a quelque chose de fait que le code HTTP, il y a des modules. Modules qui est attaché. Alors, un module, c'est mon mode de module HTTP. Il va remplacer. Qu'est-ce qu'il y a de bien sûr, un coach est simple, Python, PHP, mais je veux que ce soit des langages adaptés. Vous voyez, là, c'est ce que j'ai à l'aide, donc on a une perle d'arrêt. Et là, c'est pas un perle de serveur web, mais c'est plus que ça. C'est un serveur web dynamique. Allez, grâce déjà à ce script, grâce à ce module, par exemple PHP, qu'est-ce que je peux faire? Le contenu, je n'ai pas le script PHP, mais je ne m'en discute plus. Finalement, le serveur recherche même juste, c'est ma chaîne de caractère. Si on cherche le cas de quelqu'un, c'est la charte. Mais dès que c'est un programme, c'est un langage de programmation, imaginez la presse, c'est une chaîne de cas de quelqu'un, c'est pas des réfinis. C'est un peu. C'est un fichier à la sortie de ma roue. Mais je peux pas dire. Donc, on a une amertume en web, dynamique. Bien sûr, je ne comprends pas que le dynamique statique. Je ne comprends pas le dynamique. Les réfinis. Non, c'est juste la parole, tu vas juste la chose. Mais, quand on a dit ce qu'il y a sur le web, mettre un site, il y a un type de marque. Non, c'est posé. Avec ce qu'on a dit, dynamique, le fait qu'il agisse sur le contenu avant de le renvoyer, c'est dynamique. Le contenu a changé dynamiquement. Pour faire un tel service, c'est très simple. On marque ce qui va se donner. C'est rien que de la rada. Ça a venu avec les archives de trois tiers. On fait la rada et le dynamique va se donner. Mais la chose, c'est que le genre de dynamique, il ne va se donner. Ça, c'est pas vrai. Mais comme ça, la rada, c'est généralement ce genre de site qui va se donner. Parce que c'est l'application 3TR. On n'a pas besoin. Mais, donc le dynamique. Et le mouvement, mais là, il y a voilà, ma rêve, il y a un serveur, et le dynamique, c'est là, il m'a dit, un serveur web dynamique. Donc je m'en un serveur d'application. Application, je crois que c'est un serveur web, c'est un serveur d'application. Un serveur d'application, on cherche sur le marketing, c'est un rôle, c'est un fonctionnement, les critères. Ah, ou un serveur d'application par un PC. Pas en Java, de toute façon, mais je suis toujours en train de dire que c'est un serveur web. C'est un serveur web, c'est un niveau avec. Un serveur d'application est plus intéressant que ça, allez. Et là, imaginons, on ne trace pas une vue hébergeur. Imaginez une hébergeur. Ah, une machine. Imaginez une type qui nous coule une application, elle coule plutôt ça, elle coule une site. On peut faire du shopping, on a un montage. Moi, je me sers de l'utilisateur. Voilà, abstraction en base de l'IA, que ce soit distribué. Mais je peux le démettre. Dans la classe de l'IA, Les applications coulent, ça m'arrive un tessier. Que ce soit une gestion de stock en ligne, voilà, que ce soit un site dans les business, voilà, que ce soit. Ça fait quasi tout, on arrête. On arrête, par exemple. Là, j'avais un peu de temps, on peut mettre mon orienté objet. Là, je vous donne un exemple. Je vais orienté objet avec un exemple. Ça, c'est un objet de l'archive. Maintenant, ça va sûrement. Là, c'est ma connexion. Ah, ouais, ça met en connexion. Ouais, ça met en connexion. Ça met en connexion. Ça va permettre d'en passer le chat en connexion avec mon collègue. Mais le code, il y a une connexion, c'est pas mon jour. En espèce. Très bien, la vérification. On peut avoir une partie authentification. Le chat en espèce, il y a une connexion. سمحني فما حاجة اسمها رانتاج حتى في الاشياء حتى اي حاجه يعني وقت الاكزيكيوشن دونك في ديزانسونس في زوبجيكت في سيستم يعني كان عندي 500 ابليكاسيون كل ابليكاسيون انستون سي كل كلاس يعمل مع بعضهم سبحان الله كما قلت لك كان في عندنا بعض اللي بقى انستون سي كل واحد اوبجي كونديسيون هذا هو مش قصدي تعني عامل في المهم زي بس غير هذاك اللي يبدا شي خاص زي تعرف تكتب ما يجيش افيتي باهي بس انا ما عرفت ما يقول تعمل
Il y a des lois dans le carton, ça ne se fait pas. Il y a que. C'est une image. On a. Puisque vous marquez les tables, qui va de conviction, qui va d'authentification. Qu'est-ce qu'il y a quelqu'un? Attends, pourquoi les collègues n'ont pas la chose à dire, la chose à dire, la chose à dire, ou collègues de l'autre qui est allé les aider. Ou je vais appeler les collègues, mais ça va même dans ta page, c'est ma page de l'XML. Et je vais faire un moteur excessif des blancs, c'est-à-dire la plus grande pour l'activité. Et c'est cette écrasse d'acheter une écrasse. Combien de chiffres y a-t-il? Et donc, ma phrase, on parle de la majorité des applications. Mais quand même, les classes sont différentes. Une application, l'application, sont des classes différentes. Maintenant, comme ça, quand les classes ont été le projet de l'ex, le projet de l'ex, le projet article, l'exercice est à faute. C'est à faute, vous, là. Donc, ce qui est tout, et le métier, il n'est pas bien. Ou est-ce statistiquement, on a atteint le métier au 10% de cote. Ou technique, ou bien, au 0,5 de cote. Et la hâle, une hâle de cette bête, elle est à 0,5 de cote. Ou la hâle de fixe, elle est à 0,5 de cote. Donc, on a pensé facilement, allez, malgré que 0,5 de cote, ou malgré le cas, je parle. Fait de là, c'est une nous, alors on a tout le droit de venir, c'est une application, à tout le monde. En tout cas, j'ai pas de technique, il faut voir d'être un avantage de كل عشرة عشرة تايم واحدة يعني أبليكاسيون واحدة لكن فيرتوالمون مقسمة لبليزيور أبليكاسيون الأبليكاسيون هذه هي اللي فيها السيكيوريتي هي اللي فيها الأوثنتيفيكاسيون فيها الكونيكسيون باش نعمل على جيستيون تاعك باش تكون جيستيون مكتوبة بطريقة مزيانة ما سيكيوريتي نعملوا أحسن الناس في أحسن كونديسيون وكوا لا يخيق سوبر فيها تو سكي سكون أبيل لا بارتي تكنيك هذا وانت عارف باش تكمل جون C'est la partie métier, il existe pour trois, là, je te dis à la fin. Un, deux. Mais toi, les systèmes verts, tu fais des plugins, des modules, pas des hackers. Pour toi, il y a des trappes, il y a des trappes. Il y a des trappes. Un seul problème, c'est que vous venez, il y a des crashes et l'application. Il y a des crashes et les applications. C'est vrai. Ou quoi, le fait de la sécurité. Il y a des Gestion de ressources optimisées. Donc, elle est le jeu. Mais, au cours de quoi, d'abord, nous avons une vraie application. Alors, c'est pas vrai. La vraie application est. C'est des applications. Mais quand même, un niveau R, plus abstrait. Vous voyez, ça vient des applications. Vous voyez, nous, en tant que serveur, il y a des applications. Il les sert en quoi? En ressources. Il y a qui au monde, les applications qu'il faut dire. Le code de terre, il y a une règle de sécurité. Il y a une légère remarque. Il y a un taux d'authentification, il y a un taux de transaction par base de données, il y a des ressources techniques. Il y a un hardware, grâce à une API, interface de programmation, un hardware. Et bien, il y a un nom à un serveur. Là, nous, je suis avec les clients, c'est avec des applications. Il y a un taux des ressources. Donc, là, c'est moi, le serveur d'application. D'accord? Donc, c'est ça le concept de passer pour l'application. Donc, par exemple, c'est grâce à pour l'application. On va appliquer cette notion, on est sur le code, je dis. J'ai l'autre qui est autorisé de faire une classe. Ok. Ça m'a dit qu'en fait, ça m'a laissé avant l'application normalisée. Il y a un peu d'application non normalisée. Non, je m'en fous. D'accord. Mais que dire qu'il compte, c'est un serveur d'application. Tu m'as pas dit qu'un serveur d'application, c'est le moment. Je vais pas aller à la le fait qu'il fonctionne de cette manière, c'est un serveur d'application. Ça m'a un serveur d'application à l'envers sur le béton, sur le zoo. Au fixe, c'est un des anciens serveurs d'application. Puis un tracé par ILS, c'est un serveur d'application en base de l'intérieur orienté objet. D'accord, le serveur. C'est un peu. D'ailleurs, la main de la solution est très utilisée pour une télévision. C'est une application de fonctionnement et de méthode, mais c'est que la page de l'application. Mais où, normalement, c'est l'appli qui permet ça. C'est l'entreprise, c'est l'application de l'application, on va faire en sorte qu'il y ait un des plusieurs, beaucoup plusieurs possibilités que l'application doit faire. Nous, ce que le loyer, le développement des serveurs d'application, c'est qu'ils doivent fournir un neuf. Nous, je ne suis pas clair en bas. C'est qu'ils doivent respecter le principe de ce qu'on appelle le sandbox. Je parle de sandbox, c'est à dire que l'application, elle m'a fait un environnement wahad. Elle m'a vraiment fait séparer. Le cadre Java,
حتى لي فاريابل ستاتيك ما يقدرش يعمل بعض يلزم يستعمل الابليكاسيون غير سي لي كيت جي في ام صغار اي سا سي تري سامبل شابا خاطر عندنا لي كلاس لود شارجور دي كلاس لي سي دو كري بليزيور كلاس كل واحد يدير كري لا بار دونك سي سا لا سيبراسيون لي فيت بالطبيعه لي فوق توجور كو هادوما لي دورو في كلاس لود ديفيرون كيفاش يعيطوا بلي ريسورس كومون وني لانجينيري باسي أصلاً هذا الكاسيو كم هو واجب؟ لا، عنده السيستم ده فيشي مختلف. بيت كان فاضي سيستم بيع، يعني ما بيع فكسيو حتى سيستم ده فيشي. لكن، ce sont des techniques parmi les avant d'application qui permettent ce genre. Après, un principe moins mieux. La wiz qui décrase l'application, c'est vraiment le cas. Il s'agit d'une même application qui permet la division. C'est un principe de sandbox, la séparation totale. Cool. La casse. Cool. L'application doit le faire environnement. Mais c'est malin. Pas de particulier. Ok. الكونسيبت هذا ما نلعبش ما بعدناش عليه زعما دخلنا فيه توا خدنا نحكيو على الاركتيكتور ويز لي تونور مثلا ونا في لو ميم خاصيك على البازيليت ونا كاريمون لو ميم شيما بارتاجي لافي باش عربي ولا انت مش كامل السيكوريتي ما فيش فرق بين سيرفر اس تي بي ولا سيرفر اف تي بي ولا سيرفر مش قلت البروتوكول هذاك اللي في البروتوكول سيرفر ويب الكونسيبت ويب et un serveur d'application qui fonctionne dans le kit. Les principes des serveurs d'application, en tout cas, je connais maintenant, ils sont faits généralement en tolérance au pad. Oui, à monter en charge. Oui, avec une ingénierie d'ingénierie, le serveur BDW. Ok. Bien sûr, le serveur d'application de l'Arkéo Ali, c'est un serveur d'application en contrat technique. Or, il y a une spécification Java Application 7 BIDA. Ils ont essayé de développer le code Java 7. Le serveur, ils ont mis le code Java 7. Il exécute. La manière dont. القلب نتاع لي سيرفر دابليكاسيون تاعنا هما لي كونتينور او جي بي واش تكتب دونك جوست بارتي او جي بي بيان سور ما نبداش من الاول نحكي شنو هي او جي بي افون دو فيغ لو بروميي اكزومبل على قلب او جي بي ومن بعد نرجعو نشوفو شنو هي او جي بي بالضبط الفرق بين او جي بي و الاوبجي جافا لي ديفيرونس بين اوكي دونك شنو نزيد ان سيرفور جي لهنا كريت نيو سيرفور شوف اونتر بارونتيز قبل نعمل لي تابا دي شمينيا دونك نجي لهنا ساعه ثم كونسيبت نوري لهنا سيرفور دي زيبيتو لهنا وايت فلاي هكا هو سي كيك شوز دوتونوم علاش حاب نقول انا بون ثما دوسي انستاليشن تنجم تفسخو من توا حتى يعاود يصنعو معرفش علاش هذا بتتخ علاش نفسخو ديما نخاف لا يطلع ممسوس هذايا ولا دونك انستاليشن فسختوها بوان انستاليشن يعاود يجنيريها معناتها عباره اول مره خدم بالحق باهي ثما دوسي اسمه بين هنا بين سي بون نمشي لبين نلقى standalone.bat bien sûr serveur de java normalement il démarre la linux windows نفس معناش دو ديستريبيوشن دونك انا standalone.bat ou standalone donc تلقى حكايه اخرى .sh اهو مي بون على ويندوز standalone.bat اوكي دونك standalone.bat كليك دو روا عليه لازم جافا هوم ليك لارا كليك دو روا عليه ران اس ولا اقطع ناس بس المهم كنت قريب بالفي في دونك كيفاش هو اكزيكوتي هاو سيت ويندوز كيف اكزيكوتي اون تانك ادمنستراتور وي هذه الكونسول نتاعو دونك حبيت نقول وديمار السيرفر بس عليه مروحه حبيت نفسر حاجه انه السيرفر سي بون سي برودوي اوتونوم على روحه ما تفرقش في البرودكسيون هذاك شعبك عندك كان سيرفر محطوط داكوغ علاش عملت هكايا على خاطر بعض باش خدموا السيرفر ابارتير من كليبس شي واحد يفهم انه لازم كليبس باش يخدم سي بون سي با فري شنو هو الانتيري نتاع لي تاب اللي باش نعملها توا السيرفر نورمالمون هذايا عنده دوسي باش نسكر كي تعمل لك الفيت تعمل لك باش يقفى عنده دوسي دوسي هو هذا ستاندالون ديبلويمنت هذا ستاندالون ديبلويمنت ديما ستاندالون عنده دو مود ستاندالون و دونك ستاندالون ديبلويمنت الدوسي هذا نورمالمون تحط فيه لي زابليكاسيون تاعك معناتها نجمو نحن ديفلوبيو ما بار نخرجوهم سو فورم دو جار جي بي موديول ولا وار اتسميو دونك دي حاجه كومبريسي نحطوهم لهنا كي ديماري السيرفر ولكن هو حتى ديماري بيك ديتكتي تحط حاجه لهنا اي فا كومونسي لو ديبلويمون لانستالاسيون ديزون دي موديول يخدم على روحه لابليكاسيون تزيد فيه كارتوش تحط لهنا باهي اش معناتها معناتها كيفاش نديفلوبي نجم نحل كليبس نصنع الكود على روحي الموديول حسب النورم وكل شيء بعد نعمل لك مثلا نخرج ان جار باهي نسكر كليبس نمشي لك الدوسي هذاك وينه ديبلويمنت نحط لهنا جار كان ما مشاش بكذا بكذا نجم نرو ديماري تاخذ ساعات راه لازم تدير ديماري مش ديما انت والكا والسيتياسيون باش قاعد تمس بالضبط لي ليست اللي قاعد تمس فيهم المهم لهنا سي بون نلقى الموديفيكاسيون تاعي مشات باش نبدل الحرف في الكود شنو لازم نعمل
برنامج على كليب برنامج على جار بعد خطوط يعني سي با برودكتيف دونك هنا حبينا نتيلي كوموندي وايد فلاي ما بارتي من كليبس دونك هنا اون با اون تران دانستالي خاطر سمعت قبل اون انستال لو سيرفور في كليبس لو سيرفور على روحه اون اون تران دوتيليزي ان بلاجين مولود في كليبس اللي هو سي اون تيلي كوموند على جيبوس ا ديستانس تخلي ديفلوبر مرتاح ما يخرجش من كليبس Il peut lancer le serveur, il travaille sur le serveur, il déploie un code fresh, qui bat le code, il y a un rafraîchissement, il ne va pas avoir ce développement. Mais, donc, il faut que nos serveurs are available, ajouter un serveur. Je suis en train de configurer des Eclipse, il y a un plugin en plus, c'est mon JBoss Tools. C'est mon tarif, c'est un outfly au JBoss, donc JBoss Tools. Il y a une série de serveurs. Je suis en train par défaut, comme je l'ai dit, mais il y a un peu Apache, peut-être Haja Tomcat, les versions Hatex Fibeli, Hatel 7, Ando, ou 8 carrément, ah, Eclipse, Lunaïd. Mais, OpenShift, on va voir ce qu'il y a. Il y a Haja, JBoss Community, ou OpenShift, j'en ai fait, ou Red Hat, JBoss Middleware. Il y a Zouz, je suis en JBoss, mais Alish, Alish, on a Zouz. JBoss Enterprise Application وعنا هذه السيريه هذه JBoss Community لا فيرسون كوميونيتي خاطر Red Hat وقت اللي شريت JBoss عملت كيما فيدورا وش اسمه الاخر فيدورا و Red Hat دونك عملنا دو ديستريبيوشن واحده بروبريتير وواحده تاع اوبن سورس دونك البارتي JBoss Community ولا بارتي اوبن سورس تاع لا فيرسون اوبن سورس والاخرى الاي اي بي اسكو نابيل انتربرايز درا شنو هي هذوما اي اي بي بلاتفورم مثلا 6.1 بلس في بالي ايكيفالون للوايت فلاي 8 6.7 ليكيفالونس 6 في بالي JBoss 7 حاجه كي دونك ثما ايكيفالونس في الاوبن سورس ما بيناتهم سي لو ميم سيرفور لك شنو نقول لك الفرق ما بيناتهم هو شنو زعما يكون خاطر هذا بوبليج سيبور تيست تليفون تلقى شكون يحكي معاك تقول لك جيب اسبي عندك مشكل تشوفو كذا لا تقول لك سامحني هذاك هو البلوشي براسك هذه حاجه ثاني بوان يقول لك ما بيناتهم كيلكو سنتين دو كونيكسيون دو بوغ يسابقو من هذاك دونك يقول لك خاطر احنا نخلصوا في عباد باش تصلح دي بوغاج وكذا دونك هاكا ديما ربح كيلكو سنتين دو بوغ فيكسي بيناتهم ديما يخليو مارج دو كيلكو 200-300 بوغ كومبيا تحسب اون ستابيليتي اون بلوس باهي هكا ما يهمنيش نحن هذا يقضي وبلاش ورواحة هكا هكا أول مرة سنية خرج سيرفور دابليكاسيون اسمه بايارا سيرفور دابليكاسيون اوبن سورس عنده حاجة قوية ياسر سي لو بخومييي سيرفور دابليكاسيون اوبن سورس بسيبور هذه القوة فيه هما خذاو كلاس فيش ويقول لك سي لو كلاس فيش كي سوغا اون برودكسيون معناتها برودكتيف حاصلوا فيه برشا سان بروجي انجلي يرجع على دي ستاجير اونتر بارونتيز باهي دونك هنا وايت فلاي 8 وانا نخدم وايت فلاي 8 9 هنا الكونيكتور اللي عندي حسب الفيرسيون تاع جي بوستوز اللي انستالي في اكليبس اخر واحد عنده وايت فلاي 8 لكن ما يقلقنيش سي لو ميم يقضي معناتها لل 9 دونك انا باش نخلي اخر واحد وايت فلاي 8 هذا باش نعمل نيكست سويفون هنا يقول لك انا كاكليبس باش نادمينستري جي بوس بلا طريقه سوا نمس ديريكتومون لي فيشي كونفيغوراسيون باش بدل البوش بدل الحاجه اسكو نمشي ديريكت نمد خاطر هما دي فيشي ولا جي بوس هذا باش موجود في سيرفر اخر في مكان اخرى ولا حاجه نجمو خاطر عندنا حاجه اسمها جي ام اكس عندنا ان بروتوكول في جافا سي ان بروتوكول معمول بالذمه بور كونترولي لي سيرفر دابليكاسيون دونك نجم سيرفر دابليكاسيون ديستون تحكم فيه دونك قال لك انت ريموت ولا لوكال على ديستونس السيرفر بتاعك ولا لوكال مو بتبيع على برومو نقولوا لوكال على روحك ويقول لي فايل سيستم اند شيل اوبيريشن ولا مانجمنت اوبيريشن اللي مانجمنت تاع جي ام اكس دونك خلي فايل سيستم ولوكال خليت لي دو زابروش سيرفر موجود في نفس الماكينه لوكال اي اون بليس جو في جيري ديريكتومون كيف سبا موديفي لي فيشي فايل سيستم وقت اللي حاجته بيه فاصون شات ساجين با ماكش تحس ديفيرونس على سو نيفو دي ديفيرونس تظهر وقت السيرفر اون برو محطوط في ماكينه اخرى وانت على ديستونس ديبلوي عليه فينالمون اون با سو سيناريو اكتويل نتعاملوا بلوتو على الانتيغراسيون كونتينيو خير دونك هنا وايت فلاي ويت بون نجم نسميها نوف لكن سافا غيا شونجي دونك تنجم تخلي هذا ران تايم لكن الاسم هذا الاسم اللي نشوفه لك بعد في اكليبس دونك خليه هكا وايت فلاي نوف مش مشكل اللي يهمه لهنا المعلومه اللي بالحق تهمه هذا هي لابيل اللي تهمه هي الهوم دايركتور شو معناتها هوم دايركتور وين موجود جي بوس غادي يعرف عليه دونك هنا باش يحكم فيه خاصه في الكا هذايا عاد فايل سيستم دونك هنا انا هو اللي نسميه نحن جي بوس هوم هو الدوسي هذايا الدوسي اللي فوق البين اللي فوق ستاند الون هذا لا لا دي زي بي الدوسي هذاك المهم اللي فوق البين نقول انا علاش خاطر واحد نجم يغلط اكستير اكستير فيغ يعمل
whitefly 9 slash whitefly 9. Donc le mot de l'indication, il y a un dossier, il faut que le bien. D'accord. Donc il y a un dossier. On dit l'éclipse, on a dit ça. Il y aura un petit warning, il y a un petit warning, il a le moyen de faire le serveur, la version exacte, dans un fichier, le serveur a une version. Allez, là, on s'en va, il m'a eu 8-8, mais bon, il n'y a pas de plugin. Warning, il n'y a pas de plugin. Il n'y a pas de plugin Eclipse, mais il n'y a qu'un serveur. C'est vrai, alors. Elle a fait ça. Allez, elle a fait ça. Alors, quand tu fais ça, tu as dit, mais il n'y a pas de plugin. Tu sais, est-ce qu'il y a un plugin ou il n'y a pas de plugin? Stand-alone. هو راه خرج شي بوستو زعما ما هبطوش مازال كيخرج شي بوستو جديد اللي سيبورتي 9 و 10 ما هكاك اللي عندي اكزيكيوشن فار مثلا اللي سوي قلت لي شنو 7 ولا 8 لي انا ما خلقنيش خاطر 7 يخدم بيت علي ونا با نحن في الموديل تاعنا توا اكتوالمون ونا با بزوان 8 8 نورمالمون ا بارتي دو لانجيف دو فيه ديجا سناب دينا في لي كور دو جور دخلنا بالمون جافاج دوت على كل 8 بدا 8 متبع الفرق بين 7 و 8 باش نركزوا على الفانكشنال بروغرامينغ لامدا اكسبريشن راح يتشدد باهي معناتها يفو ميو كي تحط 8 تحكي على 8 ما خاطرش تخدم تخدم 8 تخدم 7 هكا ولكن ما يقلقش راح يخدم مع 7 امور واضحه اكزيكيوشن انفايرمنت 1.7 اللي تختار ديفو خليك بون ما عنديش شيء نيكست اش قال لي لهنا قال لي انت توا السيرفر تزيدو توا ماكش عارف دي بروجي تحب تزيدو في وسطو قالش عندي من بروجي ورك سبيس عندي واحد مسكر دو بروجي اخرين ما طلعوش هنا علاش خاطر مش اي بروجي يتحط في السيرفر ثم سكون ابيلي فاسيت ثم فورما في البروجي حسب النورم جافا برايس ديش تكون موجوده كان السيرفر ما يلقاش الفورما هذيك اي با با ديبلوي بلاجين اكليبس اللي كونسيون تاع ثم فورما معين نوع معين بروجي تحطو في السيرفر هذوما دي بروجي عملتهم في الموس دي بروجي جافا البروجي جافا فيه مين ما عنده حتى معنى في السيرفر دابليكاسيون المين في السيرفر دابليكاسيون حسب الكونسيبت حكيت عليه من بكري ثم مين واحد وديجا موجود في سيرفر هذا الفرق بين ابليكاسيون اوتونوم يعني مين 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 ولا سيرفر عنده مين مين واحده والسيرفر ديمار الابليكاسيون الوحيده اللي جدو لكن انت تزيد فيها عباره تكمل في ابليكاسيون اكزيستون تكمل لا بارتي ميديم تاعك ديزابيل في بلاصه ديزابيل سيستم ديزابيل سيرفر لا لي ابليكاسيون مش لازمك تحط كلاس مين اما سي بلوس كو سا حبيت اقول اما جوست كاكزومبل Ce sont des projets qui ont main ou un test. Déjà, je ne sais pas si on a main. Mais le four, même terre, ce sont des projets Java. Ce ne sont pas. Les projets, tu as un air, un air, les projets, les observes. Home. UGB module, c'est un nom, c'est un projet. Module UGB. Web UGB archive, on peut le dire. Ou la web, c'est un genre, mais c'est un genre spécial, UGB. Module UGB. Ou la module web, WAR. Je vais direct sur le serveur. Ou la. Un conteneur comme les modules de Malcolm, il s'appelle IR, Enterprise Archive. Normalement, il aime des modules UGB ou un WAR VLAD au max. Donc, IR, WAR ou JAR, les UGB, moi j'ai IJAR. Ou un autre, ce qu'on appelle Client Application Container, l'IED, ou un FICAS très spécial. Ou les serveurs d'application TERC, ou c'est un client NMI, les serveurs d'application WAR, FICAS à distribuer. Donc là, on peut créer un connecteur client. C'est un projet spécial. مي هذو ما انواع الاربعه انواع بروجيات المعروفين والوحيدين يدخلوا في سيرفر دابليكاسيون باقي كل ما يراهمش اصلا حتى الكوليكتور تاع كريس ما يعرفهم باهي مازال عملنا حتى بروجي بنوع هذا دونك سي نورمال تطلع هذه فارغه كنا هو شو يقول لك تقول لك يعني زيدها في السيرفر يا نجم يعطيك انا موجودين ديجا ستا كنت كيما قلت لكم تيليكوم على السيرفر تراها كل شيء من بعيد ما غير ما تمشي للسيرفر فينيش دونك ما عملنا حتى شيء على خاطر ما عندي اول حاجه نعملها قبل نبدا نديفلوبي وكسب كرامي بعد ما حاجه ثم مشاكل اول حاجه نعملها ما حطيتش شنو ستوب هنا اول حاجه نعملها هي ديما السيرفر علاش باش نفهم من توا ويخدم 500 الف مليار بور في برشا حكايات خاطر مي لي بور لي بلوز امبورطون بالنسبه لي انا البور نتاع الاتش تي تي بي باش تشوف لي زابليكاسيون ويب نتاعك البور تاع ادمينستراسيون باش برشا حكايات
البول ريمي هو اللي معناتها يستعمل ريمي اوفر اتش تي بي الفيرسيون دي لكن ما يسالش ثم دي بول مهمين لي بول هذوما اقل حاجه كان عندك انت بعشنا اوراكل استادي ويخدم على البول 84 مش خايجي باش يخدم انت باش يخدم سيرفرك لا بارتي ويب مش تمشي دونك اقل حاجه كي نديماري ما عندي حتى مشكل لا عارف انه ما عنديش مشاكل تاع بول في ماكينتي سينو لازم نبدل لي بول لازم نشوف فين نبدل لي بول سي بون نورمالمون سا با هذا ديماراج سكول بون هكا ولا هكا نجم يكون شكون عنده مشكل لا نورمالمون في العاد تلقى حاجه زرقاء بالنسبه للوايت فلاي يعمل لوك ازرق لي لو ليكسيبسيون مش حمراء لا ديجا انت على خاطرك هذا ما طيحتوش في الكونسول قاعد يخدم قالك ثم ران تايم اخرى جي بوس قاعد يخدم في الماكينه نتاعك قالك ثم جي بوس واحد اخر اعمل الت كنترول سوبري وشي جيستيونير دو تاش ولوج اي حاجه جافا جافا دو في نحيا تصير ساعات حتى في وسط كليبس راه مش حتى ساعات يصير ديسنكرونيزاسيون ما بين الكونيكتور والسيرفر دونك يسخايب هو ديجا ثم اسونس اخرى تخدم بيان سور سي نورمال جامي تخدم لا لا يقول له راه ثم اون اوتر انستونس تاع جي بوس تخدم هنا ستارتت ستارت هنا معناتها وايت فلاي فول خاطر فول بروفايل هو فاينل وايت فلاي كور ستارتد وقداش الوقت 2 سكوند 1 و الى لانسي 203 مي لي 379 سيرفيس بوسيبل بالنسبه له وخاطر السيرفيس اللي حاشو بهم ديجا قال لك راه عندي ليزي دونك عندي دي سيرفيس اللي على دوموند معناتها il ne va pas activer tous les services bêtement. Ça m'a des services lazy loading donc bon, il mode lazy à la demande. Là c'est un état fonctionnel ça veut dire. Donc 4 mais démarrer chez 2 secondes. Alors que هذا في وسط شنو عجبني هذا في وسط توم 4. Donc هو توم 4 وكله يديماري في 2 secondes. Là là, حتى ما عندي. فرق بين هذا وشوف لي سبرينغ. Là là, c'est très puissant. Alors حتى ما deux حاجتين خليه plus performant. Il profite bien de du compilateur JIT تاع JDK 1. ثاني حاجة يخدم بالنورم OSGI كسبيسيفيكاسيون OSGI اللي خلاته خفيف باك خاطر جي بوس قبل راهو 5 مينوت ديما نتاكلو 5 مينوت ميم 6 مينوت جي بوس 5 جي بوس 4 ولوجيك على خاطر تلمون لور تلمون فيه حكايات ديما راهو 5 مينوت سبرينغ وقتها ياخو 3 مينوت 4 مينوت وكاش تحبو سبرينغ وقتها دونك مي تو العكس سبرينغ ولا حتى في الديماراج برس مي بون هنا سا ديبون دو سيرفور وكاش حكايات مثلا توم 4 في وسطو ناتيف كومبيلي اون سي بلس بلس راه معناتها رادو ناتيف توم 4 باش يديماري فيه ثم الف حكايه وحكايه عملوها فيه فريمون سي تان شيف دوفر او نيفو يعني نورمالمون السيرفر هذا في وسطو كيفاش يديماري في 2 سكوند سي انكرويبل انكونسوابل اصلا من الاول مي اون اريف افير سا تقول ديماري 2 سكوند وهذا راه مش هذا ديماري الاولاني خاطر كي تعاود تلانسي تعاود تطيحو ستوب ساعات بليد راه في الواحد ديجا عملها لازم تعملوا دو فوا ستوب هذا راهو كلهم دي بلاكي دي باغ او نيفو دي كونيكتور هذايا مش من نيفو سيرفر كي نعملوا ستارت باش تلقاه اقل شوي دو سكوند نوف دو سكوند تخوا يمشي بطايا فهمت 10 ديماراجات نقول نحن يسخن شوي دونك يولي يطيح شوي خاطر لوجيك على خاطر لي كومبيلاتور جاست ان تايم تاع جافا هذيك يسخن يقول يسخن على خاطر شنو يعمل هو كل مره يديماري يكومبيل لا فولي دي بارتي دو كود دونك سي نورمال انه كل بالطبيعه مش تدي كل ما تزيد 1000 مره دونك سي لا ثم ليميت اون ديزين اون اونزين ديجا هما بارمي لي كريتيك تاع لي كومبيلاتور جاي تي مثلا ياخذوا سي ال ار تاع ويندوز وياخذوا مثلا ماشي فيرتوال جافا اوبن جي دي كا ولا هوت سبوت وياخذوا مثلا باي باي تاع بيتون جديده دونك يحاول يكومباري فيهم يقول لك تسخن بعد اربع ديماراجات تسخن بعد سي تان كريتير يقول لك سوفي دافوار 4 فوا ليكزيكسيون توصل للتوب تاع الكومبيلاسيون جاست ان تايم دونك سي بارمي لي كريتير مي بون كوميم مش ماكس نتصورو اون سكوند 8 حاجه كي حسب الماكينه اوكي وفي راه كيما قلت خاطر باش تعبها بشوي اصلا لكن نوصلو للديماراج اكسبتابل سي بون توا الناس
Bien sûr, vous savez, je vais dire. Il y a bien, vous savez. Chacun a une connexion. Il y a bien, vous savez. لا تنجم تعملوا ميفن، معناتها تعمل لك الكارغو ولا البلاجين نتاع شو اسمه نتاع ميفن، ثم واحد ميفن جي بوس ديبلاير، تو تيكزيكيوتيه كونسول ولا بالكونسول في وسط الكليبس، تو تخدم غير البلاجين، دايوغ سي خير، خاطر البلاجين راك شفته يبوغي، دونك الاخر ما يبوغيش، دونك نحن اون بريفير الطريقة الأخرى اللي هي أصعب شوية، إذا كان حبش تبدا بها، هذه أسهل. Donc, Adam remove des mains serveurs. Là, comme je sais, peut-être que nous sommes au niveau avec des scripts Maven et les hommes déployés à serveur. C'est mieux. Ça dépend de nous, Inch'Allah. Là, on a fait le module Limbad, l'intégration continue. Il n'y aura vraiment pas de chal. Il n'y aura pas une personne qui prend des plugins de Eclipse. Donc, quand tu as le serveur JKS, il y a un déployer automatique. Donc, ça doit, vous devez utiliser Maven pour le cas avec. Mais, Chal dit à vous. Je n'ai pas le file, le new. Qu'est-ce que les projets quand je n'ai pas le menu haka? Mais très bien. C'est vrai, alors Eclipse, il y a un GPA project, Enterprise Application Project, IRA, Dynamic Web Project, LLOA, UGB Project, Connector Project, Application Client Project, la Kitali. Donc, voilà, Hata Static Web Project, voilà, CDI Web Project, mais ce sont des templates ou pas. Et les hymnes, ils ont un HTTP Web Bark, ou un HTTP Web Bark, new, ou les tarifs sont الخدمة خاطر الطريقة اللي نخدم بها توا بعد ما تخلقكش تخدم نت بينز تخدم إكليبس تخدم تري جي ما عندنا مش موضوعنا ميفن بروجيكت ان بروجي ميفن هنا سوا نعدي هذه يعطيني هو دي ارتيفاكت دي تمبليت دو بروجي اذا ما حاجة ارتيفاكت ما يساعدني نحب من الاول نشوفوا كيفاش ان بروجي من الاول نردوا انا بالفورما اللي حاجتي بي نردوا ان بروجي يو جي بي ونحبوا ان بروجي ويب ماذا بيك مانيوالمون تعرفها مش من بعد تكون مرتاح راهو بخوندو حكاية حاضرين هكاك تخدم بيهم أقل حاجة تكون تخدم بحاجة الفيرسيون نتاعها عندها 10 سنين تمشي بالكش. سي نورمال باش ما تمشيلكش بحاجة موديل. دونك لي فو ميو فيغ سا مانويلمون. كريت سيمبل بروجيكت، بروجي سامبل كيما عملنا قبل معناها. لكن ثما كيلكو موديفيكاسيون صغار. نيكست. لو جروب اي دي تنسمي بون كوم بون اسبري، ما عنديش مشكل. تاع البروجي. الارتيفاكت اي دي تنسميه فيرست يو جي بي. كاميسكول يو جي بي ماجيسكول ولا مش مشكل. First UGB والفيرسيون نتاعو باش خاطر كيف سي سمي 001 بسميها 1.0 سناب شوت مي بون سي با سا كي ما فير ما مش عم مشكل والباكاجينغ يعني اللي تري يقول لك وار ولا بوم ولا جار باش تخلي جار خاطر سان جي بي موديول باكاجينغ جار فينيش Ok. Avant le projet Maven, il y a un projet Java Standard Edition. Ça, quoi, un projet Java, là, on peut faire mon first JB. Tawa, tu veux le pomme XML, tu as assez simple, bien sûr. Je n'ai pas de chose à faire dans le Maven, par défaut. Le pomme XML, il y a deux propriétés à faire automatiquement. Les hommes, maven.compile.source, version. 1.7 ولا بالكود ديريكت وما يفون كومبايلر تاكت au moins ça va nous assurer et nous باش نخدمو 1.7 1.7 لكن هذا مازال بروجي جافا لحد الان مايفل كومبايلر سورس مايفل كومبايلر تاركت لي دو بروبريتي في وسطهم 1.7 الريزولتان تاع هذايا هو هذا يعني جوست هذا غادي يكتب برا في بلاصتك في الاكسامين مش حاجه كبيره مفتيا ساعة هذاك باش حاجتي كيف زدنا مرفق ديبوندونس تاع جي يونت؟ لا لا البيلد كنت تحكي على بيلد تحكي على بلاجين دونك ديبندنسيز ديريكتومون على البروجيكت ديبندنسيز مانجمنت هذاك الموضوع اخر ديبندنسيز وعندك ديبوندونس
وكل ديبوندونس عندها على الاقل الجروب اي دي l'artefact ID ou la version terre. Je vais ajouter une nouvelle dépendance un peu spéciale. Tu vas aller à faire. Dépendance des petites idées. Esma, le groupe ID terre Java X. Comment t'as Java X? Java Extension. Java Enterprise Edition, c'est une extension Java. Java X, donc Java Extension. L'artefact ID Java EE API ou la version on dirait que Java EE nous on a 7.0. Je contrôle S, bon, on va chercher. Qu'est-ce que je connais Java X, Java EE API 7.0. La DL, c'est une dépendance de data. C'est plus que ce qu'ils ont. Il y a pas de la dépendance de la. Mais c'est un mode d'application. Tu imagines, boss. Il respecte les spécifications web. Web content. Vous savez, la base, je merde, je vois, je suis je cours. Top 4. Le meilleur, c'est le conteneur de serviette. À tout vous, je boss. On te crée où? Là, que ça me le sait. C'est un mode d'application. Je bosse, il respecte une norme JPA. Java. Persistence API, DL de persistance. Il y a plusieurs frameworks qui respectent cette norme. Bimafio, Hibernate, c'est basé sur GDBC. Hibernate, TopLink, GDO, IBATIS, etc. Nous avons tous les mêmes choses. Nous avons tous les mêmes choses. Je ne sais pas si nous avons tous les mêmes choses. Ils ont la même API de programmation. Ce qui est GDBC, c'est la standardisation, c'est pas des connecteurs. Ils ont la même API de programmation. C'est le code. Ils ont la même API de programmation. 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 Ils ont la donc, c'est bon. Mais partout. Je mets à toi que le chéréo, l'entreprise TopLink, donc, c'est mon top. TopLink, l'entreprise ma top. Je mets au top, donc je suis au top link. Je mets j'y bosse sur Hibernate. Je mets bon, GDO, il a été racheté par Google. C'est un peu tout bas, le plein de terre. Google, c'est un peu tout bas, combien? Mais donc, on est l'armée chez eux. La communauté, elle est sur l'armée chez eux. Google. Oracle. Oracle. J'ai d'acheté ça, mais. Sam, Microsystem. Bah, j'ai Oracle. Donc, il y a. Donc, quelle version chez un serveur d'application? Je ne sais pas, chez un ORM carrément. Chez un ORM carrément, on ne peut plus coller chez un. Où ils ont tapé, on les ORM, le coach, ils tapent en l'abs, l'API. Il y a un accroît vers le gâteau, l'arbre, le spring, le mort. Mais bon. Donc, je pense que j'ai deux œufs, quand vous allez chez nous. Donc, on a une API standard, c'est la même GPU. Là, finalement, il n'y a pas de spring, il n'y a pas de GPU. Donc, finalement, on a bien de chier ça. Spring Java, j'ai un Spring Data GPU. C'est bon, quand même, que pour l'API commune, je parle de c'est le code, ou c'est la configuration. C'est bon? Il y a lesquels, pour le serveur d'application, il y a des ORM différents. C'est bon, moi je connais. Laisse-moi développer, parce que je ne sais pas. C'est le code. لكن نش يكون هذا لو بري بيرفورمون كو هذا مش هذيك امور الانترن زعما ولا اما الديفلوبر يخدم في نفس الكود مش نتعلم انا نخدم على خاطر نخدم شو اسمه جي باس نتعلم يخدم طريقه في البيرسيستنس داكور بالنسبه للويب بس لي موتور دوز ابيات كل يخدم نفس الكود نفس لابي لابي سيرفر جي اس بي سيرفر بالنسبه للجي بي نورمال مهما كان الكونتينر اللي جي بي نخدم به الكل on va respecter le même nom, je parle de ça. Les serveurs d'application, là je vais me coller 1000 milliards de framework. Je vais me dire, comme je peux te voir. Mais le développeur, il développe, il se termine, il a le code. Le même code, il doit dans tous les serveurs. Il a la même configuration. Donc ça donne un code portable. Je vais me dire, il faut le marcher, c'est un Java. Je vais me dire, c'est un Asli. D'accord? Donc, Asli, c'est un Asli. La norme, c'est un Java Enterprise. Mais, tu vois le tout le monde. Donc, moi, l'année, je t'attends, finalement, je combine une classe A,
حكينا على حاجة اسمها البروغراماسيون باغ انترفاس مرفيت وديبوندون دون انترفاس اي ونقول لك في الكود نتاعك تكتب انت حاجة ديكلاريها بالانترفاس ومن بعد وقت اللي يدور الكود وتصير لك ليزانجيكسيون ديبوندونس واحدة من ليزامبليمونتاسيون هذوما باش تخدم تخيل هذايا كيبرنيت توبليك انك تنزلها في كلاس داكوغ هكا انت باش تكومبيلي كلاس ا باش حاجتك باش تكومبيلي كلاس ا باش حاجتك حاجتك كان الانترفاس باسكو هذا يهمك انت ما بعرفش تزيد فهمتوني ولا لا les les serveurs d'application ont fait l'implémentation des interfaces Java JavaScript. Lekin l'API c'est l'ensemble de l'interface finalement. Malgré la qu'un article l'ensemble de l'interface. Dès que tu codes code Java JavaScript, tu ne l'oublies. Tu as même pas besoin d'un serveur. Tu as même pas besoin d'une implémentation. Quand le code بيجي راني وقت حاجته بالimplementation. Lekin بيجي compile, il suffit que l'interface, مثلا l'interface entity manager هكا اسمها موجوده. كان عندك الانترفاس هذيك سي بون لامبليمونتاسيون تاع تاع لو ار ام كي يخدم بعد سي لا بروغراماسيون بار انترفاس تاع لا مونتاج هذايا بيان سور غاز انا وديك لي انجيكسيون دو كودو تاع كي تاع لي مارفيت لامبليمونتاسيون انجيكتيو وقت ليكزيكسيون مش وقت سينو راه توش من الكومبيلاسيون لازم لي سيرفر كولي لي زانوتاسيون بينو سي تي سورت انترفاس خاطر في دو زانوتاسيون حتى شيء هما جوست دي كوكي الكود ران تاعي فما كود باش يفرزيهم ويعمل في جرتهم حكايه لكن كان نلملك انا لي زانوتاسيون ما لي زانترفاس جافا يعطيو حاجه اسمها لابي دو بروغراماسيون تاعنا نجم نزيدو حتى كيلكو كلاس ابسخيت ما يضرش لابي هذي نجم نحطها هنا في بلاصه نحطها في سيرفر نكسيوس مثلا سيرفر نكسيوس كما نستعمل نخدم بهم ميل اكيد على نكسيوس سيرفر دو بوست هذه لابي نتاع جافا تبقى تخدم نورمي ليس انترفاس حتى انترفاس من نور براو الانترفاس والباكيج نتاعها مش واحده كومبو اوراكل والاخرى كومبو دونك مثلا جافا اكس بوان بيرسيستانس بوان سكريبت فيها دونك بارفوا اون ميم صنع لها انترفاس قبل ما يصنع النور واعطيناها لكل لامبليمونتور دو سيرفر دابليكاسيون قلت له هاي الانترفاس كو تو فا اكسبوزي من تو ما تخرجش بعضك ما تزيدش تزيد نقلوا حاجه هكا ولا هكا من داخل امورك لكن اللي يظهر للديفلوبر برا هو الانترفاس هذه لابي كلها دونك نجمو نلمو لابي نحطوها ديبوندونس ميل انا اش عملت هنا جافا اكس جافا اي بي اي مش سيرفر ولا ليبيري ما حاش بحال شيء حاجتي كان بالابي دو بروغراماسيون الابي دو بروغرام لونسومبل انترفاس ديكلاري في النور ولونسومبل دو نوتاسيون معروفين في النور باش كي نكتبهم في الكود كي تسيبوا لي شنو هي النوتاسيون هذه موجوده عنده في ليتوان جافيا اسكو الكود هذا سي سوفيزون باش يدور الكود ما يدورش سو دي انترفاس وقت يجي دور الكود وقت اللي يمشي هو ما تبيش السيرفر كي باش يمشي للسيرفر باش يلقى غادي لي زامبليمونتاسيون الكود ديجا السيرفر هو اللي يجي يجيب الكود مش الكود دونك هو اللي باش يعطيه وقت لي زامبليمونتاسيون سولون لي نيفي اللي في وسطو هذيك اوف لكن انا كديفلوبر جافا ابلكيشن يهمني هادي فات خير اتونسيون من توا خاطر تقدر تخدم في سور انترنت دي زيكزومبل اخرين اش معنى لي زيكزومبل اخرين درا شنو هي ارك بوان كلاس فيش درا شنو هي كذا هذوكم جميع لي زاود ابليكاسيون صحيح هم متفاهمين في طاولة ما كي يخرج كل واحد يعطي نظر به جميع جي بوس يعطيوك في لي توتوريال الكل يعطيك سيرة جميع اوبن سورس في الكوميونيتي يعطيوك حتى في النور بين السلطة يعطيك دي ديبوندونس مربوطين بجي بوس اش معناتها معناتها كان نفس الكود تحاول تحطه في كلاس فيش ما يمشيش سي دي ماركتينغ ماشي دي تضرب انت بجي بوس سي لوجيك على Donc c'est un peu des coups bas. On a bien des constructeurs, même hommes et s'il s'agisse de la même famille. Mais normalement, on peut donc mettre en mode. Merci. Et le mouvement hacker est un des standards. Ou même ils font plus que ça. Après l'API standard, fais un hache. Et puis je me dis quoi? Je me dis mais je vais te dire. C'est quoi l'API standard? Dans Java, dans Python, tu fais des fonctionnalités et donc, n'importe quoi. Je vais te dire. Vous êtes n'importe qui. Je vais te confier. Vous êtes n'importe quoi. Le dire n'importe quoi. Je ne m'arrête pas. Quand tu arrives là, tu me skiffes. لكن ما تنجمش تخدم بها في النور جي دونك شنو لازمك تعمل؟ لازمك تزيد على ديبوندونس ولا تزيد سي وحدك وحدك معناتها تربط لك السيرفر هذاك ونحن نقولوا نحصروا ميساج في فيتشر سوبليمونتير ونقعدوا نورماليزي مثلا الايبر ريت هذاك عنده انوتاسيون زايده على جي 2 اسمها ات ايميل في الفاليداسيون ما تقعدش لو جاتي فورم تاع ايميل جاها فونكسيون تكتب ات ايميل ما ينسيريش في الباس كان فورم تو مش ميل علاه سهل لكن ماهيش نورماليزي دونك ما يخدمش بها دايور حتى الامبور نتاعها تلقى اور ليبرنيت زي الفوق دونك ما يخدمش على توب لينك ما يخدمش على جي دي او سبيسيفيك ليبرنيت دونك ما يخدمش على كلاس فيش دونك وي حبيت نقول لك نعم لك حكمت في روحي بالدول انا جي ديبوندون
نعرف ديبوندون اعطيني لي زانترفاس ديكلاري في النورم جافا او وخليني راح من بعد الكود بتاعي انا متاكد 100% باش يدور على اي سيرفر مدفوع جافا او سيت و سبيسيفيسيتي ديال الفيزا دونك غادي كنتمش نخسر لي زافونتاج تاع كل سيرفر ولا هكا يربح لي بورتابيليتي تاع الكود بتاعي. ثم حكاية اخرى معلومه مرتين زدناها في الجيونت اللي اسمها سكوب هكا un scope à utiliser avec cette dépendance spécifiquement on va provided علاش على خاطر كان ما تحطش provided شنو scope par défaut c'est compile ما ضرش راه هو باش يهزك الجافا هذاك اللي حكيت عليه في وسط لي انترفاس يحطو في وسط الموديل الجافا تاعك لكن انا غير ما حشيش بها خاطر ميم لي انترفاس لي ميم انترفاس لي ميم انترفاس موجودين في وسط السيرفر والبروجي اللي باش تيكزيكوت في وسط السيرفر دونك ماشي بلاصه موجود فيها كل شيء. Donc, on peut le tout ceci sera fourni par un serveur d'application. Donc, on a dit, je n'ai pas de hâte, je n'ai pas de les annotations spéciales, je n'ai pas de code, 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 j'ai besoin d'aucun genre. Quel code de terre? Il y a déjà les interfaces, c'est simplement un code de terre, il y a la dépendance de terre, ce n'est que papy. On a les interfaces. قبل قبل كي نحكي مع بروجي ماهوش باين في الاسم وكتبش لي السيرفر بيتو راه تستعملو كاليبيري البروجي تاعك سي ان بو موفي هما اصلا دونك ديسيزيون سي اون نو انا جواب لي خرجت حاسس ما شافهمش بريزنتيشن بتباع على الكوميونيتي اللي نحكي عليها هي جي سي بي اللي خرجت جماعه سبرينغ واحد منهم هو اللي الكرياتور دو سبرينغ بيد راهو فازي بارتي دو الكوميونيتي تعرف معاه قال لهم انا نكره في الدم حاجه اسمها جي جي بي بون يفهم لي لاغري سي ريزون عنده الحق واثبت له عنده الحق وهو ما ظلمش كوري كلينتي قالوا نحن ولكن نحن جوجل نحن اي بي ام وما ادراك والكبارات بتاعنا قاعدين يتلموا شكونك انت جي تقول نورم جي بي كعبالي اذا كويس طلع سيد هذاك حقير على وحده طلع له حق وفك لهم 50% من البرشي تاعهم وكان مستحيل من البلاتفورم جدا زي الكل سبرينغ كان باش ياخذ سيد لكن المهم الواقع العمليه تقدر تدفع لا تقدر تدفع المهم سيت نور سي لو سونتر تاع النور جي الكل بس يعني هذا كي تجي تقول لي راني نخدم ان بروجي جافا انتربرايزيشن غير الجي بي نقول لك سامحني ماهوش جافا انتربرايزيشن اصلا هو قال كان ما يخدمش بالنور انا نخدم سونس جي بي لكن اسكي فري مثلا مثلا اسكو تنجم تلقى في السيت تاع سبرينغ تدخل لو وجه على كلمه جافا ماكش تلقى قال لك جماعه سبرينغ تحطوها ما قلتوا ايش كيو بيهم هي ساك تاك سبرينغ اللي لو جرو في حاجه هكا سبرينغ يقول لك ما استعملش لكن تلقى كلمه اخرى انتربرايز ابليكيشن صحيح ولا خاطر هما سي فري سبرينغ يصنع في نفس الحكايه تاع في جي دي ابليكاسيون دونتربريز واحكي عليها ما فيش قلنا كما دي غراد لابليكاسيون كما دي ماشيات تاع لابليكاسيون لي ابليكاسيون ستاندارد لي ابليكاسيون ماركي لي ابليكاسيون دونتربريز و لي ميسيون كريتيك الدوت نت يخدموا في لابليكاسيون دونتربريز سبرينغ يخدم في لابليكاسيون دونتربريز و جافا انتربريز دي شيخو نفس الدومين نفس النوعيه لي ابليكاسيون لكن جافا او او في حد ذاتها سي اون كلمه تاع نورم كيما تقول ايزو 9000 درجه دونك يقول لك انا جو في با دو جافا او لكن جو كري لي ابليكاسيون دونتربريز على سبرينغ La plus grande différence sera au niveau des UGB. Quand les UGB Spring t'amènent de fait, ils disent que je fais ce que font les UGB sans UGB. Donc c'est ça. Il le fait grâce à d'autres techniques. Bon, c'est un historique qui est le plus grand de la technologie. Actuellement, là, je vais faire un code Spring ou code web. C'est la même chose. Il y a une autre. Bien que Spring هو توا يصير سير هو اللي يصير التخفي Spring Boot علاش تعمل وبيرا تعمل غاتخفي الحكايه في Spring كانت ناقصه اللي راهم ياكلوا بعضهم في فوتال كل واحد شو يقول لك طب شكون يقول لك انا كي نخدم جافا انا يا خويا تسكر وراك نمشي نخدم سيرفر اخر ساعه ولا كي تسكر بيفوتال شامل كي نهار في بيفوتال تظهر لها سبريت ما عادش تكون تسوش شامل فهمت واش كل مين مربوط بونتربريز هنا
سي فري يقول لك انت بروبريتير مشيت ل 20 بروبريتير انا نقول لك يا خويا على الاقل 20 فهمت دونك نربح التوتال ليكو سيستيم اللي نجم نحوس فيه البلاصه البلاصه باكور ما سميكش باس غارونتي هذا اللي خاوف فيه كفايلو بيان كيلي ادوري دي فرونسي دونك لا بارتي ديال اللي نحن Il n'est pas très exclusif, presque comme ça. Mais il fait France, ça fait. Vraiment, c'est. Ben. Ok. Donc, l'indépendance est définie, on l'est. Je ne sais pas, dès que je vais être arcade, reste le nom que tu veux, les gars, là, on se met qu'un ensemble d'interfaces ou de. Attends, des croquis. Les gars, c'est ce qui est nécessaire pour le code. Je suis venu à le chien, il y a le chien. L'interface. L'implémentation, mais je me suis dit, déjà, pourquoi bien, mais rien, mais l'implémentation. Vous voyez comme exemple, en fait, je peux créer un code juste pour les interfaces. On fait l'exécution à 30 ans, le serveur d'application il va remplir des vides. Donc là, conceptuellement, on a une dépendance vers l'implémentation. Ça veut dire que je n'ai pas de code game, où on compile, on a une classe. Voilà vos interfaces. Quelle classe terme qui implémente l'interface. On fait le conteneur, on fait les deux, l'implémentation, c'est la relève. Ou des dépend de la tête. Le même principe pour faire GDBC. Il y a quelque chose où GDBC je n'y ai pas là. Chez GDBC. C'est une interface de programmation. Elle a qu'un G, maintenant, on a arraché. Il y a First GB, mais c'est le projet GB, entre parenthèses. Mais c'est le projet Java, il y a un match update. Mais, allez, quelque chose. Je n'ai pas New Class, maintenant. Donc ça met un test connexion. Les résultats sont différents entre API ou. زدت ليبيري تاع GDBC حاجه وجافا او نورمال ما عندهاش GDBC راه نسيت عندها ليبيري ما عندهاش باهي ما عندهاش معناتها ماهيش زايده من كونيكتور يعني مش خاطر الديبوندونس هذيك باش نجم نكتب الكود هذاك حتى معناتها كان ما زدتش الديبوندونس هذيك نجم نكتب نفس الكود هذاك علاش حاب تقول قبلك مين هكا كيفاش نكتبوا كونيكسيون كونيكسيون هكا Connection شنية Java SQL interface ماذا interface connection égal la seule classe JDBC هي driver manager موجودة عندي Java SQL driver manager point get شنية connection وتعطي URL login مود باس هكا ولا طبعا ما حاجة عندك كاركتير أمور من بعد يقول كل فوق هي connection شنو نقول connection point create شنو statement Et il te rajoute de type chnou, allez. Statement. Ou statement chnou, allez. Interface. On bat. On bat. On bat. Mais tu as des exceptions à gérer. Tu as un throw, je suis un code simple ou bar, c'est pas. C'est quoi l'exception? Tu as l'exception bide. Tu as un package. Tu as un SQL, donc on le standardise. Tu as l'exception. Tu as l'exception, tu as un Mais on va changer le statement, c'est une méthode, point, execute. Execute, non. Execute, query, maintenant. On va l'enchaînement, là, déjà, on va dire SQL. Normalement, code qui est là, quand je me dis que je vais me battre. Mais le code est là, attends. Il compile ou il ne compile pas? Mais dès que vous faites là, ça va. Il compile. Est-ce que Randy Libéry, t'as GDBC, Randy Hadi Libéry? Est-ce qu'il y a des bas? Mais il y a des bas. Mais il compile. Driver en bas, je me dis d'où? Ou le code chier? Allez, il compile le code. Il est dépendant vers ce nom. L'interface. JDBC, ce n'est qu'un ensemble d'interfaces. Qui, neuf, c'est le principe. Tu as GDBC ou JDBC, peut-être. Donc, JDBC, je crois que je suis là. Je ne sais pas si le driver est là. Tout le driver est là. Tout le driver est là. Tout le driver est là. Et le développeur Java, je sais quelle est l'interface. Je suis là. Le rebah, je suis là. Alors, à 30 times, tu peux changer de driver. Deux. Le driver manager en Nigeria, il a dit. ثاني حاجه و تنجم تجيريهم كل فرد وقت تنجم تكون عنده 3-4 كونيكسيون كل واحده منهم دو ديفلوبر انت كتبت في لونتيان ما نقولكش تعرف كان جات الحكايه جي دي بي سي ما تعملتش النورم راكش تقول له تقول له والله نعرف نعمل نخدم باك الكونيكتور هذاك نتاع اوراكل لكن ما نعرفش نخدم الكونيكتور تاع اس كيو خاطر باش نقام دو كونيكتور في موديل مش كيف مش نفس ليميتود كي طلعت النورم شنو تقول له تيلي خدمت جي دي بي سي دونك ما يهمنيش انت نعرف نخدم عليهم الكل Vous voyez, donc c'est un intérêt même pour les développeurs. La normalisation de ce. Ça va être une affaire qui est très grande. Ça va être une Donc, qu'est-ce que les interfaces D'ailleurs, l'API est débaissée. Je vais vous dire que je vais vous dire que les interfaces sont toutes. Je vais vous dire que les interfaces sont toutes. Libérer, de l'autre, c'est que l'exécution. Je vais vous dire que les interfaces sont suffisantes pour combiner. Neuf, c'est le concept à plus grande échelle. Je vais vous dire que les interfaces sont toutes.
لكن لن تخفاس دو جي الكل باه باش نفسخ هذه ما عندها حتى معنى جوست بور بروفي نجم كومبيلي كود كامل ما عندي حتى كونيكتور لكن الكود هذا باش يخدم على خاطر حاجته من لابليمونتاسيون وقت الخدمه سا ديبوندرا دو كيل كلاس اشارجي في الدرايف ولا موضوع اخر اوكي اي مازال حتخط مازال ما عملتش ابديت بروجيكت مايفن هكا ابديت بروجيكت اوكي سي بون دونك ولا 1.7 فما ناقص راه حاجه سي با جافا او ابي سي بون فما حاجتين نحب نفسرها جافا او قبل يقول لك يا جافا او يا لي اش معناتها يا فول بروفايل يا لي يعني يا سيرفر شكون يعطي طابع لشكون لا جي سي بي تعطي طابع للسيرفر السيرفر يعمل فيه عباد ساعات النور تخرج السيرفر لازم يخرج راهو سي نورمال يخرج كلاس فيش من الاول خاطر هو تابع يتسمى لابليمونتاسيون دو ريفيرونس باش يخرجوا لاني لكن لي سيرفور الاخرين هما ناس ديفلوبيو فيهم دونك ياخذوا وقتهم في ديفلوبيو نورم تاخذ لكن مازال السيرفور ما خرجش يقول لك السيرفور اللي عندنا تو جي او 6 7 مازال ما خرجش نورم موجوده لكن السيرفور مازال لوجيك لا ياخذ وقته ابار كيلكو اكسبسيون اما امور اخرى والعاب اخرى ثم حتى عباد موجوده غادي تخرج لكتبها نتاع جافا انتربرايز اديشن سيت ما خرجتش سبحان الله انطونيو غونغالفيز خرجها وانطونيو غونغالفيز اللي خرج كتب هذايا هو ممبر في الاكزيكيوتيف كوميتي اللي يطلع على النور قبل يخرج دونك كيف نجم يكتبوا اول واحد كتب دونك سي تان توت ان كوميرس قوي ياسر دونك فهمت دونك سي نورمال انه كتب باش يخرج اول كتاب دونك باش يتباع اكثر دونك يخرج هذا كتب وبدا يكتب فيه والنور ما خرجتش واول سيرفر جي او زيد مازال ما خرجش دونك هو كمل كتبه من هنا بالضبط شد وقت كتير باش يدعم يخرج كتاب بالضبط الا من علاش خاطر هو ممبر في الجماعه اللي خرجوا في النورهم دونك سي لوجيك هذيك الدنيا دونك حاب تقول سي توت ان كوميرس وثم برشا حكايات سي با سولمون تكنيك سكي ديغيغ تاع دونك انا جافا او ابي من اللي جات الحكاية الفول بروفايل اش معناتها يعني يلزم السيرفور يمبليمونتي لا سبيسيفيكاسيون مثلا او جي بي 3.2 كامله كامله نفس الشيء لا سبيسيفيكاسيون جي بي اي تقول الكل ساعات راهو من بين 15 باج ل 325 باج 350 باج النورم دونك سا ديبون دو لا غون دو تاي ثم حتى النورم تحكي على الكارنسي باش تكون 2 3 باج تحكي فيها لكن ثم دي نورم كبار دونك ياخذوا وقت يقول لك جي بي كامله جي بي ا كامله جي ام اس كامله درشنيه كامله توت سي لا نورم جافا انتربرايز اديشن كامله لازم تكون موجوده في السيرفر سينو طبعا ما ياخذوش ينقص شي حرف النوتاسيون ناقصه ما ياخذوش طبعا نتاعو دونك عملت مشكله هذه قال لك نحن كي ديفلوبرات خذوا هذه جات من جافا او او حتى جافا او 5 جافا او 6 كي خرجت 6 اخترعوا اختراع جديد عملوا حاجه اسمها لي بروفايل اش معناتها لي بروفايل جي او جي او لايت قالوا ياسر فول بروفايل ثم نعطيو شانس باش من في حرقهم على سبرينغ وفي حكايات كيما هكا يقول لك نعطيو شانس باش برشا عباد اخرين كانوا ما نجموش يحلموا باش يعملوا سيرفر ابليكاسيون يدخلوا حتى هما كيما تومي توم او او خرج من فول بروفايل جماعة توم كات ولاو يزدا حتى هما عندهم سيرفر جي ويب بروفايل تسمى مش فول بروفايل علاش خاطر قالوا جي بي مش لازم الكل كل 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 هاي جي بي دونك عندك حاجه اسمها جي بي لايت اقل شويه دي فونكسيوناليتي جي ام اس سي با لا بين جي ام اس راه كونسيبت تري سبيسيفيك تاع دي سيرفور اورينتي ميساج او اس او ار باش ني مش لي بروجي كل بيان بروجي ويب مش معناتها فورسيمون شي في جي ام اس هذو لي زابي نيسيسير ا لامبليمونطاسيون دي ابليكاسيون ويب كورونت وقالوا واش نعملوه هذا نسميوه الويب بروفايل نورم جيو نقص بريدي شويه وقالوا دونك شنو نخليو على جوج طويبا لو ويب بروفايل والفول بروفايل دونك كي يجي كان سيرفر دابليكاسيون يقول لك انا ويب بروفايل دير انا بريمونتي سا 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 او جي بي لايت مش او جي بي كامله ما عنديش جي ام اس ما عنديش سي دي اي ما عنديش سي سا الحكايه الكل بالنسبه للفول بروفايل يقول لك انا جابريمون توت لا نور دونك سا دوني انه ثم دي سيرفر جدد ظهروا خاطر ولات الناس تو اسهل لها انها ديفلوبي سيرفر اقل شارج دو حلوا السهل جي دو زو كل خاطر فينالمون انت ثم بارتي كامله من جي دو زو قالوا لك راهي زايده دونك بور دي شوز افونسي دونك عملنا حاجه لايت اكثر ولا عندك هنا حاجتين جافا او ابي هذه الابي فول بروفايل تسمى وسافا وايت فلاي اللي فول بروفايل بطبيعته ديجا فول فول ستارت فول بروفايل توم او او توم كات اللي بيجي دو زو سي تا ويب بروفايل ثم جافا او او ويب اي بي اي هذه الثانيه دونك هذوما لي دو بوسيبيليتي موجودين الفرق ما بيناتهم انه هذا تو بروندر سولمون les annotations, les interfaces déclarées pour norme bridée, maxa, G2O light, donc ce qu'on appelle web profile. La norme nécessaire pour créer une application web.
Il y a rapidement, donc, on est adapté. Hein. Donc, allez, Java E, Web API, ou la Java E, API, la version 9.7. Ça dépend du serveur. Un Nerdem serveur a full profile. Donc, allez, je n'ai pas Web. Donc, Java E, API, etc. Donc, c'est une possibilité. Mais quand je suis en train de faire un jeu de Java E 6, ou le matos. Ou le 2, ou le 2, ou le 2, ou le 2. Mais, le PA7, c'est normalement, je dois dire, les profiles, ça peut être un mécanisme qui est mobilisé. OK. هذه الابي ام تاعي وقلت سي سوفيزون قلت انه نورمالمون نجم نبدا نكودي على روحي مثلا كيلكو زانوتاسيون كيما باغ اكزومبل نعمل كلاس معناتها حتى باش نسميها تيست باش نفسخها من بعد تو بو اوتيليزي اون انوتاسيون جي بي ار مثلا جيني ات انتيتي ديريكتومون هذه تبع جافا اكس بيرسيستونس انتيتي هذه تبع حكايه البارتي بيرسيستونس دي دوني تو بو اوتيليزي ات ستيتلس هذه تبع ولا ستيتفول تبع الجي بي بارتي اخرى نجم تجي لهنا ات مانجد بين عندك زوز جافا اكس انوتيشن وجافا فيسز بين دونك باش نستعمل تاع فيسز اللي تبع جي اس اف الويب دونك بيس كي كوش كلها حبيت اخترت كاع من كل نوع حبيت نفسر انه ماتنو جو بو اكيغ كود جي جي ما عندي حتى سيرفور استعملته كاليبيري هذا كود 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 نجم نعمله حتى كان مازلت وايد فلاي خاطر ديبوندونس تاع البروجي اوكي هو اللي واضح بعد نحطوه على وايد فلاي نحطوه على كلاس فيش هذاك الموضوع اخر سي بون بون هذا يتعدى هذا خاطر مهم ياسر يظهر صعب لكن هو مهم هما نفهم كيفاش نعمل باهي اوكي ديليت نجي لهنا توا اكليبس مازال مش يرى فيه ان موديل او جي بي علاش على خاطر حكايه اخرى ناقصه تذكروا كيفاش عملنا البلاجين بيلد بيلد هكا باش نعمل باش نبدل الكونفيغوراسيون تاع بلاجين معين ها كيفاش نبدل بلاجينز هكا بلاجينز بلاجين بلاجين والحكايه تحكوا اللي يحكوا فيه هو الارتيفاكت اي دي تاع البلاجين خاطر ديجا موجود في سوبر بوم دونك سا بلاجين مستعمل بلاجين بلاجين والبلاجين عنده ارتيفاكت اي دي مايفن لا لا مش كومبارسيا معوضه اخرى مايفن هذه بتيري او جي بي 12 علاش بلاجين الارتيفاكت اي دي بالله باش نثبت تاعش نبدا نتاكد ديجا كي نعمل هكا نطلع سوبر بوم باش نبدا نتاكد 100% دونك نجي لهنا نحل هذايا بال تحل هكا تسكر ولا تحلو هكا خاطر هذايا لا فيو هذي مش هذي عادي نقول اوفغيغ افيك ليديتور نتاع اكليبس خاطر هذاك يعطيك اون فيو مايفن بوم اديتور يعطيك فيو على سكون ابل لو سوبر بوم ليفيكتيف بوم سامحني مش سوبر بوم خاطر سوبر بوم مش هذا هذا ليفيكتيف بوم سوبر بوم بلوس كودك يعطي ليفيكتيف بوم دونك لو بوم ايفيكتيف سوبر بوم بلس لي موديفيكاسيون تاعك خاطر هذه مش موجوده في سوبر بوم بي كنترول اف او جي بي حاجه او جي بي بلاجين هكا اهو ما يبين او جي بي بلاجين يعني موجود ديجا يعني مش انا زدته البلاجين موجود ديجا لكن دونك لازم تاكدت منه كذا حاش حبيت نعرف حبيت نتاكد من الاسم تاعو كاو علاش هبطته مش نبدل في الفيرسيون تاعو هو بيدو باش نقول اختم بيه ما عندك حتى مشكل لكن باش نقول له حاجه برك باش نقول له راهو الديبلومون تاع الجي بي هذايا وين هي فما اكسامير نعاود نكبر دونك الاسم الصحيح اوبن ويز ويني اكسامير ديزر اكبر باش نقول له هنا ميفن جي بي بلاجين باش نقول له لهنا كونفيغوريشن كل بلاجين عنده نفس الباليز ها كونفيغوريشن لكن الداخل تبدل فيه في وسطها يعني شنو هو الواحد كي صدقني ربي جي بي فيرجن او جي بي فيرجن دونك هذا باش تقول له راك تخدم بالنورم او جي بي 3.2 هذا يحكي لكم هذا اللي حبيت نعمل علاش على خاطر لا نورم او جي بي بدا هي عندها دي فيرسيون وهذايا سي لو موديل اللي لاهي بالتوسكي فاسيت او جي بي تاع البروجي والديبلومون اون طونك موديل او جي بي طونك ما عملتش الحكايه هذيا اكليبس بيدو ما يعرفش شنو استعمل موديل او جي بي وثم كونفيغوراسيون اخرى ناقصه للديبلومون تاع العمل مره اخرى مي تو عطيني الرسمي دونك انا عملت Maven UGB plugin, configuration, configuration, on va te dire UGB version 3.2, sinon on va utiliser UGB qui est déjà là. La norme qui est 3.2 est qui marche avec Java Enterprise Edition 7. Je vais vous dire que c'est ça, c'est le minimum à faire. Quand on marche le projet, on dit clic droit, update Maven, update project, on va faire un petit peu. بدلت فيرسيون زعما هذا UGB 3 Maven UGB plugin
UGB version 3.2 ساعة. اه يزبط عليه ساعة. خاطر كن تقول لك ساعة ولا اد اند ريموف. لا لا مش ساعة. خاطر لازم يراه البروجي هذا ديبلويابل عليها. وين هذا ديبلويابل؟ كم حاجة لهنا. Maven UGB plugin configuration 3.1. Si t'as ça. Maven. لا ثم حاجة مش هي. ما حاجة مش هي. أي هي ما هذه زي تخت. Maven UGB plugin رسالة configuration UGB version. لا وما طلعوا لي دو كونفيغ ديجا مادام طلعت صحيحه دونك اركايف يو جي بي جار مش هذا الموضوع يو جي بي فيرجن لا صحيحه جي بي فيرجن 3.2 ماعرفش علاش تبع بوغ يا حاجه ميفن ابديت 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 بروجيكت ساعات راهو فورس ابديت خاطر لازم هنا البروبريتي تاع البروجي كي نشوف الفاسيت تاع البروجي اكليبس ثم حاجه نلقاها شفت ما نلقاش هكايا لازم نلقى حكايه هكايا مثلا يو جي بي موديول هذه كوشي ونلقاها الفيرسيون اللي حاجتي بها 3.1 3.2 نحكي على 3.2 لهنا وحده ما يلزمنيش نبدلها لهنا خاطر كي بدلتها لهنا انا قاعد نخدم بكليبس يلزمني نبدلها بميفن من بعد اكليبس ونقول له ابديتي دونك مادام هكاك مازال ما ابديتيش دونك ثم حاجه تراه بيلد نجمو نغلط ترا في حاجه بلاجينز ارتيفاكت اي دي تاع البلاجين لا جوست ارتيفاكت اي دي زازي ولا كونيكسيون زعما كونفيغوراسيون يو جي بي فيرجن 3.2 صحيح هذا الكل ها ملينا خاطر عندي كونيكسيون بون بروجيكت كلين خلينا نعملو كلين ترا كلين ساعات ترا يحب شويه لا يتبدل حكايه ولا انا هذاك علاش انا عارف خاطر كيفاش يولي بروجي جديد تسمى حاجه تبدل واش نعملو باش نعملو حكايه اقوى شوي باش نمشي نافيغيتور وينو نافيغيتور باش نفسخ السيتينغز والكلاس باث والبروجيكت سي بون لا مش هذا هذا لافيشور طلعش اللي اختار في بروجي غلط انا سي بون ميفن ابديت بروجيكت ترى لا باش نفسخ السيتينغز كلاس باث وبروجيكت وتارجت باش نخلي حاجتين شو ما حاجه خليتهم السورس و بوميكس ام ال هذوما الكل يخصوا شكون ريالمون اكليبس و ابار تارجت يخص ميف باش نفسخهم الكل يعني كي تفسخ هذوما حتى اكليبس ما يعرفش شنو هو البروجي شفت ما عادش فاهم شنو هو البروجي البروجي جافا اصلا مش عارف حتى انه هو بروجي جافا خاطر لافورماسيون موجوده في الميتادوني دونك حتى شيء معناتها عباره دوسي توا كي نقول له ابديت يولي اسهل له على الاقل ميفن ابديت بروجيكت اوكي نعم حاجه نسيبل بيلد بلاجين ارتيفاكت اي دي ميفن يو جي بي بلاجين كونفيجريشن يو جي بي فيرجن 3.2 ها بروفايدد لا صحيح صحيح حاجه مش شيء نريد متاكد منها source directory is there. To make sure we have used it. No, no. Say it. نعم لو كلوز بروجيكت نحاول ومحاولات اخرين ما عرفش علاش لازم يراه موديل جي بي شنو الحكايه هذه ما حاجه خلاته ما يراش موديل جي بي هذه نحكي هذه صارت فيها مشكل صغير ما يفن طلعش غلط في الجي بي بلاجين في الاسم يو جي بي بلاجين لا هو نورمال مره كيما يطلع انا ديجا ثم حاجه مش عجبتني اللي هو مش قاعد يكمل راهو لهنا ديجا هذيك ماشي نورمال ما يفن يو جي بي بلاجين يو جي بي فيرجن 3.2
تمام ديجا ما يكمل في حد شيء اما الكونفيغوراسيون كملها قال لي اجي بي درا شنو هي كونفيغوريشن ما خرجيش باهي استنى خلينا نمشي ل نعاود نعمل نفس الحكايه مثلا بكري ما حاش دي كلوش open with maven pop editor effective pop UGB plugin normalement هذا فيش حديث البلاجين صحيح والسنتاكس تاعو مكتوبه صحيح نطلعنا في الفيرسيون زيد UGB هاك موجوده ليه هيك اللي 3.2 ما اي ما صحيح تعرف شو نعملها تو فهمت داخل بعض خاطر انا ديجا كتبت هذا القوه زاده دونك ما يعطينيش صحيح هذا لازم يكون غلط هذا دونك شو كومونتي ونعمل كنترول اس لا من هنا لهنا بلد كومونتي نعمل هكا سي بون نمشي ليفيكتيف بوم مره اخرى ونلوج على يو جي بي بلاجين ما فهمتش الكلمه دونك الاسم نتاعو ظهر لي غلط الاسم تاع اليو جي بي بلاجين غلط هاك ميفن يو جي بي بلاجين هو حط لي حيدو هنا دونك ميفن يو جي بي بلاجين فوالا صحيح ميفن يو جي بي بلاجين الفيرسيون ما لازم تحط الكونيكسيون ديجا ثم حاجه فوالا سي بون dépendance mais par exemple pomme هذيك راكورسي الذي مو بخير هي هذه هي هذيك كيما ما فيت عملنا البلاجين نتاع كومبايلر وبعد كتبنا نحطها خاطر عندي حاجه في السنتاكس نتاع ما عادش فين بالضبط انا وقتها ما عادش ندلس اعطيني البروبريتي اللي عندك ديريكت تاع فيرجن هكا ما ناخذش بها قبل انا بوان يو جي بي بوان بلاجين نورمالمون باش نحط 3.2 بالنسبه لي انا هنا ايه هذه كيفالونت الاخرى وهذه اون بليس اقصر دونك ريسك ديرور يتنحى عندي غلطه في حاجه شيء ماهوش قاعد يمشي ينجم يكون من نعرفش شكون قاعد تما شكون يلعب معاك نفس الحكايه ليش كون كان عندي انا راه ليش كون من اكليبس نبغي مش المرة نتأكد منه انا شفت هذه لازم تكون كوشي يو جي بي موديول استغفر الله يا رب لا كلامه صحيح الباكاجينغ تاع البروجي هذا قلت لك حاجه مش نورمال حاط باكاجينغ جار دوك عمر ما راه جي بي بعد كي درت الرسمي تاعو خاطر سنتاك صحيحه الاخر باهي شكيت فيها خاطر ما فيش حاجه كبيره باهي اوبن ويب باكاجينغ جي بي اكس ام ال اديتور هذايا ريت هذايا موديل جروب اي دي ارتيفاكت اي دي فيرسيون هذايا راهو انديبوندامون من هذه ولا كتبت انا بكري كيف packaging يلزم تقول وراه ستا موديل جي بي مايفن لو جي بي سي بون هكا سي بون وهذا جوست تكمل لافورماسيون تقول نحب الموديل جي بي فيرسيون 3.2 حسب النورم جي بي 3.2 دونك انا جي اوميسا packaging خاطر كي ما تحطش الباكاجينغ جي بي بار ديفول الباكاجينغ شنو جا دونك ماهوش بروجي جي بي ماهوش دابا دونك جي بي سي بون بي كليك دو روا مايفن ابديت اه بتبيع وتطلع لا هذا سي ان كود مكتوب في وسط البلاجين هذاك تبع مش سيرفر عنده دخل البلاجين كليبس هذا الكود تاع البلاجين بيدو فيه ان كود اللي يلوج على عنده كيلكو ريغل دو فاليداسيون تاع بروجي جي بي فهمت شو خدوا لي راهو مش على خاطر زدت الباكاجينغ بالطبيعه ما مشي الا ما عملت ابديت دونك هنا يلزم يلقى انه الفاسيت هاي الشرط يعني
الشرط نتاعو انه هذه هاي يلقى هكايت لكن شفت لي جي بي موديول شنو دو بوان ها دونك البروبريتي هذيك مش كيك باهي الحاجه الباهي ولا موديول جي بي لكن مش كيك دونك لازم نعاود هذه برامو عندنا حاجه في سنتكس هذه نكتب سنتكس كتبتها بكري اللي ش عملت انا بكري نعاود بيلد هاي خيرك هذا بلاجينز وبلاجين الجروب اي دي نتاعو ميفن بف ارتيفاكت اي دي شبيني نضرب شوي ارتيفاكت اي دي ميفن ش عملت انا يو جي بي بلاجين وقلنا الكونفيغوراسيون نتاعو وقلنا بعد يو جي بي فيرجن و 3.2 سي سا هكا سي بون ما كتبتش 3.2 سي بون هذا اللي عملته من الاول بكري راني ناسي حاجه مهمه اللي هي الباكاجينغ هذه تو كي نقول له ابديت بروجيكت هو راه بدلو يو جي بي لكن فيرسيون قديمه نتاع يو جي بي هذيك نزيدها باش نقول راه 3.2 مش جي بي 2 اول نورم تاع يو جي بي خرجت هي 2.x 1 و بعد 2 ميفن اما 2 هي معروفه سي بون هاك سي بون طلعت هنا 3.2 هاك ديبلويمنت ديسكريبتور هذه اللي حاجتي بي ديجا كي نكليكي كليك دروا على البروجي بروبريتي فاسيت تلقى يو جي بي موديول 3.2 هذه الريزلت اللي حاجتي بي دونك حبيت نقول لك من بكري الاد اند ريموف تبع الفاسيت ميتا دوني شوف اسكو مو الفاسيت شنو هي مو الفيشي دونك تبع الفاسيت الفاسيت كي تلقى الفاسيت ماشي جي بي وتبع هذا السيرفر فيها في شيء مكتوب فيه لا ليست دي موديول جي بي اكسل خلينا نجم نخرب التوالي راه جي بي 3.1 3.0 نجم يرجع بالتوالي في الفيرسون جي بي اللي حاجتي بيه وصلت اليوم اني انا حضرت الفاسيت تاع موديول جي بي وكو جو بو ديبلوي على السيرفر لكن جو ني با دو ريزون باش ديبلوي ها خاطر مازال ما كتبتش في كود دونك السيونس الجايه اللي هي نورمالمون الخميس خاطر تما غدوه تقراو دوت نت. Thank you.